دوستو جئي جهوليلال. پنهنجي سنڌي ٻوليء جي جيتري ساراهه ڪجي اوتري گهٽ آهي. گرنٿ به لکجي وڃن تڏهن به گهٽ آهي. ڇو جو جيڪڏهن اسان اڄ سنڌي سنڌ ڇڏي آياسين ڇا کڻي آياسين؟ اهو رڳو وڏڙن جو ورثو، اها ميراث، اها امانت، اها جائداد سنڌي ٻولي جي روپ ۾ پاڻ کڻي آياسين. اتي جيڪي شاهه هئا، هتي ويچارن اچي ڪري محنتون ڪيون. ڪيترن ته کيچا پاپڙ به وڪيا. ڪي ڪيئن ڪي ڪيئن ويچارا زندگي بسر. اسان جي وڏن اهو سک ڪونه ڏٺو هتي هندستان ۾. پر انهن وڏن جي ڪيل محنت اسان کي ڦلي جو اڄ اسين راجا ٿي پيا گهمون دوستو. هڪڙي ڳالهه پئي مون کي ياد پئي ڀئي سنڌي ڪيڏا هوشيار ٿيندا آهن. هتي هتي آياسين ته ٽڙ پکڙ هئاسين. ڪو ڪٿي ته ڪو ڪٿي، ڪو ڪٿي ته ڪو ڪٿي. اسان کي پنهنجو اسٽيٽ ته هو ڪونه ۽ نه ڪو مليو. پر اسان جتي به وياسين اتان جي ٻوليء کي به اپنايوسين، اتان جي ماڻهن کي به اپنايوسين ۽ پنهنجو پاڻ کي ائين مڪس ڪري ڇڏيوسين جيئن کير ۾ کنڊ مڪس ڪبي آ. ته دوستو سنڌي هر ڳالهه ۾ هوشيار اٿو. ها اها سنڌين جي مٿان جهوليلال سائين جي اسپيشل ڪرپا آهي جو سنڌي هر ڳالهه ۾ هوشيار، سنڌي کائڻ ۾ هوشيار، سنڌي پيئڻ ۾ هوشيار، ڌنڌي واپار ۾ هوشيار، ميلا منائڻ ۾ هوشيار، ماڻهن کي ريجهائڻ ۾ هوشيار، سنتن جي شيوا ڪرڻ ۾ هوشيار، معنيٰ سنڌي هر ڳالهه ۾ هوشيار ئي هوشيار. هيء چڱا سال پهرين جي ڳالهه آهي جو هندستان، ڀارت، جو اپولو 11 ويو پئي جيڪو آهي سو چنڊ تي چڙهائي ڪرڻ، جيڏي مهل اتي چنڊ تي چڙهائي ڪرڻي هئس انهي اپولو 11 کي ته اتي چنڊ تائين پهچڻ لاء انهي يان ۾ انهي جيڪو آهي سو اپولو ۾ اپولو 11 ۾ ڪو ماڻهو ته موڪلبو جنهن کي چون هر ڪو جيڪو آهي سو ڊڄي ويٺو. پوء نيٺ ڀارت جي سرڪار هڪڙو ٽينڊر پاس ڪيو. ٽينڊر جيڪو آهي سو اخبار ۾ وڌئين ته بابا هندستان جو اپولو 11 چنڊ تي وڃي رهيو آهي، جيڪو به جنهن کي به چنڊ جو سير ڪرڻو هجي، جيڪو به چنڊ تي وڃڻ چاهي، اهو پنهنجو فارم ڀري موڪلي، پوء اسين ان کي انٽرويو لاء گهرائينداسين، جيڪڏهن انٽرويو ۾ اهو پاس ٿي ويو ته اسين ان کي موڪلينداسين. ته سڄي ڀارت مان ڪل ٽن ڄڻن اهي جيڪو آهي سو فارم ڀري ۽ جيڪو آهي سو موڪليا. انهي ۾ سڀني کان پهرين هو ويچارو گجراتي غريب. ها گجراتي معنيٰ صفا سڌا هوندا اٿو. هڪڙو فارم ڀريو گجراتي رڻڇوڙ ڀائي انهي. ٻيو جيڪو آهي سو فارم ڀريو مارواڙي رام لال انهي ۽ ٽيون فارم ڀريو اسان جي ڪاڪي سنڌيء. ها ٽنهي جو فارم ڀريو. ٽنهي کي گهرايو ويو اتي انٽرويو لاء. جيڏي مهل ٽئي ڄڻا اتي انٽرويو لاء پهتا ته صاحب سڀني کان پهرين انهي گجراتيء کي اندر گهرائين چيائين ڀائي رڻ ڇوڙ لال! چيائين بولو صاحب! ڀائي تم چاند پر جائينگا؟ صاحب جئيس! جئيس! ايٽلا ماٽيس تو ايان آيو ڇون؟ اڇا جائيگا نه؟ مطلب جائيگا تو سهي نه؟ هان صاحب هون جئيس ايٽلا ماٽي تمارا پاسي آيو ڇون. اڇا ٺيڪ هي ڀائي جائيگا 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 اڇا جائيگا تو ڪتنا پئسا ليگا ڀائي؟ اڙي سائين صاحب تمي سون وات ڪرو ڇو جي تمني گمي نه اي مني آپي ديجو بس هون جئيس. ڀئي نهين ڦر ڀي مين ڪيسي دونگا تم فارم مين ڀي نهين لکا هي ڀئي ڪتنا پئسا ليگا تم ڪو بتانا تو پڙيگا نه ڦر هم آگي ڀيجيگا ڦر جس ڪا ٽينڊر پاس هوئينگا وو هي چاند پر جائينگا. گجراتي دل ۾ خيال ڪيو وڌيڪ نه ٿو گهران متان منهنجو فارم نه رجيڪٽ ٿي وڃي ته انهي گجراتيء چيس صاحب تمي ايم ڪرجو مني ايڪ لاک روپيا آپجو. ايڪ لاک اري ٻيڙي ترئي ڪيا ڪرينگا ڀائي تم ايڪ لاک ڪا اري اونهون صاحب تمي ويچارو تمي سوچو تمي ٿورو پوتانو دماغ لڙائو ڪي هون جياري اپولو 11 مان ٻيسيني اوپر جئيس ٿئي سڪي اي اپولو 11 مان اوپر ڪو اوپر رهي جائي هون پاڇو نهين آئون ماٽي ايڪ لاک روپيا مارا ديڪرا ني ديڪري اور ڇوڪراو ماٽي مڪيني جئيس اڇا ٺيڪ هي ايڪ لاک روپيا نه. چلو ٺيڪ هي تم باهر بيٺو ابهي هم تم ڪو بتاتا هي. هاڻي سائين آيو نمبر مارواڙيء جو. مارواڙي جيئن آيو پنهنجو پڳڙيء کي ائين ٻڌندو ٻڌندو اچي پهتو اي صاحب رام رام يا گهڻي کما رام رام ها ڀائي رام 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 لال جي ڪيا حال هي ٺيڪ هو چي ها صاحب اڇا تم بتاؤ تم چاند پر جائوگي تم چاند پر جائينگا صاحب تڏهن ئي تو آيو ڇو؟ ها ماري چاند اوپر جوانو ڇي جائو ڇي ايٽلا ماٽي آيو ڇو اڇا ڀئي تم جائيگا تو ڪتنا پئسا ليگا صاحب ٿي ائين ڪرجو مني تمي مني دو لاک روپيا دعا ديجو. دو لاک روپيا ٻيڙي ترئي يڪدم ڊبل ريٽ اري وہ تم سي تو اڇا وہ ويچارا گجراتي ڀائي رڻڇوڙ لال ٿا وہ سيڌا ايڪ لاک روپيا بولا اور تم سيڌا دو لاک بولتا هي ڀائي ڪيا ڪريگا دو لاک ڪا يي تو بتاؤ نه صاحب مني خبر ڇي ڪي اوپر هون اوپر گيا پڇي پاڇو ڪونهي آئون. تو مارا ياراني دوستاني متراني چراني سباني بلار ايڪ بڙيا پارٽي ڪرون لو اور 50,000 ڪو تو خرچو هي پارٽي ۾ ڪرون لو. اڇا پارٽي ڪري گا 50,000 ڪي باقي 1.5 لاک روپيا صاحب باقي 1.5 لاک روپيا مارا ٽابران ڪي تائين ڇوڙر جائون لو. اڇا بچو ڪا ڀي خيال ڪرتا هي 1.5 لاک اس ڪي ليي ڀي رک ڪي جائي گا. ها صاحب اڇا تم ڀي جائو باهر بيٺو ابهي هم آپ ڪو بتاتا هي. مارواڙي ويو ٻاهر آيو ڪاڪي سنڌيء جو نمبر ڪاڪو ڏاڍو ٽوپيء کي هيئن سڌو ٻيڙيء وانگر پائي ۽ ڌوتيء سوڌو ڌوتيء کي ڳنڍ ڏيندو لڏندو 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 اچي اندر پهتو. ۽ ڏٺئي انهي صاحب کي اڙي سائين سائين ڪيئن خوش چاڪ پرسندازي ٻار ٻچا آڙو پوڙو گايون مينهون ڍور ڍڳا جايون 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 جڳهيون توا تيون سڀئي خوش چي ها خوش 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 مل ليا نا ابهي بتاؤ تو تم چاند پر جائينگا اري سائين وري ڪيسي بات ڪرتا هي تم ڪو ياد نهين اري تم تو همارا ننڍپڻ ڪا ڳنڍي يار هي اري چي ڀئي هوگا وو سنڌ ۾ هم رهتي ٿي هم ڀي اور تم ڀي سنڌ ۾ رهتي ٿي اري سائين پر تم ڪو ياد هي تم اور هم هم اور تم سنڌ ڪي شهدادپور ۾ لوهرن ڪي گهٽي ۾ امون سمون رهتا ٿا اري ڀائي وو ادھر سنڌ ۾ رهتا ٿا يه هندستان هي اور هندستان ڪا دلي شهر هي اور يهان پر تم انٽرويو ديني آئي هو هان تم اپنا پريچي زياده مت دو پريچي ۾ تو تمهارا نام لکا هوا هي اري سائين وري تم ڪو ياد هي سائين تم ڪو ياد هي هم اور تم ايڪ تم اور هم گڏجي ڪري ايڪ ئي ماستر کانگهاري مل ڪي پاس گڏ ۾ پڙهتا ٿا. اري ڀائي وو پڙهتا ٿا تو سنڌ ۾ پڙهتا ٿا جڏا جو مين پوڇتا هون تم هم ڪو يي بتاؤ نه چاند پر جائينگا اري سائين وري ڪيسي بات ڪرتا هي تم ڪو ياد نهين آ رها هي. اري تم ڪو ياد هي سائين تمهاري گهر سي هماري گهر ۾ هماري گهر سي تمهاري گهر ۾ ڀاڄي آتي جاتي ٿي اري پر وو سنڌ ۾ آتي ٿي مين پوڇتا هون تم بتاؤ تم چاند پر جائينگا اري سائين تم ڪو ديک ڪر تو هم ڪو همارا ننڍپڻ ياد آ گيا يار اري تم ڪو ياد هي سائين تم اور هم هم اور تم اتي سنڌ ڪي شهدادپور ڪي لوهرن ڪي گهٽي ۾ وو اٽي ڏڪر راند ڪرتي ٿي ياد هي تم ڪو ها. اري مين پوڇتا هون تم چاند پر جائين گا اري سائين جائين گا جائين گا پر سنو تو سهي تم ڪو ياد هي ميري ڪو تو بس تم ڪو ديکا هي ميري ڪو ميرا ننڍپڻ ياد آ گيا سائين تم ڪو ياد هي سائين تمهاري اما هماري اما ڪي ساٿ اور هماري اما تمهاري اما ڪي ساٿ بيٺ ڪي اوطاق ۾ لڪي لڪي حقا ڇڪتي ٿي اري پر تم هم ڪو ڪيون ڇڪ رها هي واهڙيء جا مين پوڇتا هون تم چاند پر جائين گا اري سائين تم ڪيسي بات ڪرتا جائين گا جائين گا جائين گا سائين تبهي تو آيا هي مس مس ٻوليا هي ٻيڙي تري جائين گا سڄا رت پي گيا اڇا اب بتاؤ جائين گا تو ڪتنا پيسا لين گا. اي سائين تم تو همارا ننڍپڻ ڪا ڳنڍي يار هي يار تم هم ڪو گهٽ ٿوڙي ڏيارين گا اب جو چاهيي دلا دينا هم اس ۾ خوش هو جائي گا اري ميري باپ ڪا ٿوڙي راج چلي گا. तुम्हारा जो रेट है, जैसे वो गुजराती आया, उसने 1 लाख बताया, हमने लिख दिया उसके टेंडर में। वो मारवाड़ी रामलाल आया, उसने 2 लाख बताया, हमने उसका भी टेंडर में लिख दिया। अब तुम बताओ, तुम कितना लेगा? जी साईं, हाणे यारी है तो अब यारी में तो मेरी तो जुबान सही, जुबान में से अखर ही नहीं निकलता है। अभी तुमको जो चाहिए दिला देना, घट थोड़ी दियारेगा। अरे भाई, घट पद की बात नहीं है, तुम्हारे मन में क्या है? जी सही, पर अब इतना जबरदस्ती करते हो, जोर बधते हो, तो तुम ऐसा करना, मेरे को 3 लाख रुपया दिला देना। 3 लाख दिला देना पड़ेगा। राज गुडिये जा, सबसे ज्यादा रत तुमने पिया और सबसे बड़ा रेट भी तुमने दिया। अरे, वो गुजराती अच्छा बेचारा 1 लाख मांगता था, वो रामलाल वो 2 लाख मांगता था, तुम सीधा 3 लाख। भाई, क्या करेगा 3 लाख का? जी साईं, तुमको याद है, तुमको क्या बताऊं, हम है सिंधी। जी हाँ जी, गद में साईं जी होगा, ये होगा नहीं। हाँ, सिंधी साईं माना धोबीअ धोते कपिड़े खां बि सुठा ऐं माखीअ खां बि मिठा। पर जेकॾहिं न हम छिड़िया, हम जेकॾहिं छिड़िया त वरी साईं अहिड़ा छिड़ेगा ॼण छिटा कुत्ता छिड़िया। इसलिए प्लीज हमसे सुर में बात करो। जी अच्छा, सुर में बताओ, तुम चांद पर जाएगा? जी साईं, जाएगा। कितना पैसा लेगा? इसे 3 लाख रुपया। अच्छा, अब ये बताओ, 3 लाख का तुम करेगा क्या? जी, हमने बोला ना, सिंधी साईं है, अकुल से कम उठेगा। जी, अकुल से मतलब जी, सबसे पहले वो 3 लाख में से हम 1 लाख रुपया देंगा उस गुजराती रणछोड़ लाल को जो चांद पर जाएगा। हम नहीं जाएगा। अरे जी, वाह सिंधी सियाणा, 2 लाख रुपया तुम घर बैठे कमाएगा। जी, तरसो, तकड़ मत करो यार। बाकी जो 2 लाख रुपया बचेगा ना, उसमें से हम 1 लाख रुपया देंगा उसको जो ये हमारा 3 लाख का टेंडर पास कराएगा। वरी साईं, तुम हमारा बचपन का, नंढपण का गंढी यार है, तुम ये हमारा 3 लाख का टेंडर पास करा देना ना। 1 लाख रुपया तुम्हारे घर में भी दे देगा ना, तुम्हारे बच्चे भी खुश, हमारे बच्चे भी खुश। बाकी जो 1 लाख रुपया बचेगा, वो हम है साईं सिंधी, असांजे हमारे जो झूलेलाल भगवान है ना, हमारे सिंधियों के देवता, हम उनका मंदिर बनाएगा 1 लाख रुपया खर्च के। और सिंधी भगवान की जय। दादा, इहे अथव सिंधी माना हिन संसार जी सूंहं, सिंधी माना हिन संसार जी सूंहं। त अचो, उन जे शान में हे जेको राही साहब गीत लिखियो आहे, मां तव्हांजे अॻियां पेश थो कयां। ओ सिंधी सूंहं संसार जी, हो जमालो, हो जमालो, सदा ॻाल्हि कंदा प्यार जी, हो जमालो, हो जमालो, सिंधी सूंहं संसार जी, हो जमालो, हो जमालो, सदा ॻाल्हि कंदा प्यार जी, हो जमालो, हो जमालो, हो जमालो, जानी जमालो, हो जमालो, जानी जमालो, ओ सिंधी साहु ॾींहनि सूंहं ते, हो जमालो, हो जमालो, सदा मुर्क संदन मुंहं ते, हो जमालो, हो जमालो, सिंधी साहु ॾींहनि सूंहं ते, हो जमालो, हो जमालो, सदा मुर्क संदन मुंहं ते, हो जमालो, हो जमालो, हो जमालो, हो जमालो, हो जमालो, हो जमालो। ساوڪون هو جمالو، هو جمالو ڪين سڃ ۾ ڀي ساوڪون هو جمالو، هو جمالو لڳيون رڃ ۾ ڀي رهوڪون هو جمالو، هو جمالو لڳيون سڃ ۾ ڀي رونقون هو جمالو، هو جمالو، هو جمالو، هو جمالو، هو جمالو، هو جمالو او سنڌي سونهن سنسار جي هو جمالو، هو جمالو سنڌي سونهن سنسار جي هو جمالو، هو جمالو سدا ڳالهه ڪندا پيار جي هو جمالو، هو جمالو، هو جمالو، هو جمالو، هو جمالو، هو جمالو. سنڌي وير منجهان ڇا ڄاڻن هو، سنڌي وير منجهان ڇا ڄاڻن هي، سنڌي وير منجهان ڇا ڄاڻن، سنڌي وير منجهان ڇا ڄاڻن. جتي جتي پير رکن خير پيا ڪن هو، جتي پير رکن خير پيا ڪن هي، جتي پير رکن خير پيا ڪن، جتي پير رکن خير پيا ڪن. او سنڌي شاهه هيا سنڌ ۾ هو جمالو، هو جمالو سنڌي شاهه هيا سنڌ ۾ هو جمالو، هو جمالو هٿي خالي آيا هند ۾ هو جمالو، هٿي خالي آيا هند ۾ هو جمالو، هو جمالو سنڌي پيار وٺن پيار ڏين هو جمالو، هو جمالو سنڌي پيار وٺن پيار ڏين هو جمالو، هو جمالو سنڌي سڀني سندا يار ٿين هو جمالو، هو جمالو، هو جمالو، هو جمالو. او سنڌي سونهن سنسار جي هو جمالو، هو جمالو سدا ڳالهه ڪندا پيار جي هو جمالو، هو جمالو سنڌي ساهه ڏين سونهن تي هو جمالو، هو جمالو سدا مرڪ تن جي منهن تي هو جمالو، هو جمالو، هو جمالو، هو جمالو، هو جمالو، هو جمالو او سنڌي سونهن سنسار جي هو جمالو، هو جمالو سدا ڳالهه ڪندا پيار جي هو جمالو، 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 هو جمالو. گل سنڌي ڀڳوان ڪي جئي. دوستو، اها هئي سنڌين جي خاصيت، هڪ هڪ خاصيت جيڪا ڍولڻ راهيء پنهنجي رت مان اها قلم ٻوڙي ڪري ۽ اها اهو گيت لکي اسان جهڙن سورداسن کي ڏنئي ۽ توهان جي سامهون مون پيش ڪيو آهي. وري ملاقات ٿيندي. نيڪسٽ ايپيسوڊ ۾. ڌنيواد. جئي.